خاران محکمہ زراعت، لائیو اسٹاک اور لیویز کی چند خالی اسامیوں میں تعیناتی کے لیے خاران کے 5000 سے زائد نوجوانوں نے اس امید کے ساتھ درخواست جمع کرائی تھی کہ ان کو روزگار مل سکے گا۔ انٹرویو کے لیے قائم کردہ کمیٹی نے شیڈول کے مطابق تمام انٹرویوز پروسیس کو پایہ تکمیل تک پہنچایا، مگر کئی مہینے گزر جانے کے باوجود تاحال ان محکمہ جات میں آرڈرز نہیں ہو رہے۔ پوسٹیں تاحال خالی ہیں۔ تعیناتیوں میں تاخیر کی وجہ سے خاران کے نوجوان ایک دفعہ پھر مایوسی کا شکار ہیں۔ شموچ ہم سر منتی اس وش نیوز ءِ منت ءَ زورین کہ بلوچستان تا ہر مسئلہ ءِ جیڑہ ءِ بوتا وش نیوز عموماً دیما بوتا، ای بلوچ ءِ آواز آرا، مظلوم ءِ آواز آرا کسا پورے دنیا تا سر کرتا یک حل ءِ نیمگا شتا۔ اے گورنمنٹ کہ چینج بو، جام صاحب شت، قدوس بزنجو آت، اما سمجھت کہ مزن تبدیلی کہ تبدیلی اما نعرہ جنگ بوتن، اما وش بوتن کہ بازیں گس کہ اس چا روزگار آباد بین، تشانی بے روزگاری ختم بی، لیکن افسوس انت ہما پیش ءِ وڑا، ہما کہ گوزوک سسٹم بوتگ ہما وڑا ہنگا کہ اشانی ہما چے چینج بئیگ ءَ، روزگار کس رسگ ءَ نہ، لائیو اسٹاک ان، لیویز ان، ایجوکیشن، ایشانی بار بار انٹرویو بئیگ اور ایشانی کینسل بئیگ، آیا چے معنی دارو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ امان جان، انچو تو زانے کہ بلوچستان انتہائی زبوال ہیں اور بلوچستان ءِ تقریباً کہ است بے روزگاری کامن مسئلہ ہے، ہر گسے تا تبرو ہے، خاص کر خاران ہے۔ اگر 10 مردم ءِ فیملی آئی تا کم سے کم پنچ مردم، شش مردم بے روزگار ہیں۔ اور بارڈر بند ہیں، بارڈر ءِ بندی ءِ وجہ بے روزگاری انتہائی سنگین صورتحال اختیار کرتا۔ وش نیوز سے گفتگو کرتے ہوئے سیاسی و سماجی رہنماؤں نے کہا ہے کہ اس سے قبل مسلسل لیویز، ہیلتھ اور زراعت کی پوسٹیں انٹرویو کے بعد کینسل کر دیے گئے ہیں۔ ان مختلف محکمہ جات میں اگر موجودہ انٹرویوز کو بلا وجہ کینسل کر دیا گیا تو خدشہ ہے کہ یہ اسامیاں بھی حسب سابق سالوں تک خالی ہی رہ جائیں گی۔ خاران کے بے روزگار نوجوانوں نے وزیر اعلیٰ بلوچستان میر عبدالقدوس بزنجو، وزیر داخلہ ضیاء لانگو، ایم پی اے ثنا بلوچ اور دیگر بااختیار افسران سے اپیل کی ہے کہ وہ بے روزگار نوجوانوں کے لیے مایوسی کے بجائے امید کی ایک کرن پیدا کریں اور جلد از جلد حقدار نوجوانوں کو تعیناتی کے لیے آرڈرز جاری کریں۔ وش نیوز، خاران۔